Bonjour tout le monde, اليوم غادي ندير لكم الاناليز دو برولوغ دو جون اونوي ديال انتيغون. دونك غادي نبداو باللو ديكور. الوغ لو ديكور هو الديكور كيما كتعرفوه، غراس ا كوا لو كوليتون باش كنعرفو لو ديكور ديال اون بيس. ديجا واحد لا بيس دو تياتر هي كتدار باش تلعب قبل ما تقرا، دونك اي بيس اي مسرحيه كتدار باش انها تتلعب. الوغ باش نجويو باش نلعبو واحد المسرحيه ضروري من واحد لو ديكور اللي يكون عندنا في الخشبه. دونك ها لو ديكور كنوصفوه في ليكريتور بلي ديداسكالي. لي ديداسكالي هما واحد الكتيبات رقاق كيكونوا عندنا قبل لي باغول ولا مور لي باغول ولا اونتر بارونتيز، وكيكونوا مكتوبين اون ايتاليك سافو دير ميالين شويه. فوالا بلو كاركتر ايطاليك، وكيكونوا رقاق صغر من لي باغول اللي كيقولوا لي بيرسوناج. كاركتريزي لو دونك اي لي سامبل نوتر امبيرسونيل دو بو دامبورطونس. كيلون اي لانتيري دونك علاش، شنو هو لو رول، شنو هي المنفعه ديال هاد لي le décor aidant. Donc il amène ainsi le spectateur à concentrer son attention sur les personnages. Donc il relie le spectateur متفرج انه يلاحظ مزيان لي بيرسوناج. Alors غادي ندوزو le prologue اللي هو واحد التيراد طويل كيكون عندنا في الاول. دونك هنايا عندنا في الاول ديال انتيغون اللي كيوصف لنا لي بيرسوناج كي بريزونتي لو ليو ليستوار ايتترا. دونك كي بارل ايتيل ان بيرسوناج دو لانتريك، دونك شكون كيهضر، واش هو واحد لو بيرسوناج ديال لانتريك ديال لاكسيون يعني ديال la pièce. Alors le prologue prend la parole qui est Théodore, mais il n'est pas personnage de l'intrigue, ou même un personnage parmi les autres personnages. Quel est son rôle, je ne vois le rôle d'Yalou. Alors il présente les personnages dans un long monologue. هو الدور ديالو انه كيقدم لنا لي بيرسوناج في واحد لون مونولوغ. لو مونولوغ هو واحد يعني مونولوغ، واحد الحوار داخلي، يعني الانسان كيهضر واحد الديسكور انتيريور كيهضر لواحد بوحديتو. دونك هنا كيبريزونتي لنا لي بيرسوناج. il est omniscient puisqu'il sait tout d'avance, voit tout, que rappelle ce qui s'est passé auparavant. donc c'est quelqu'un qui sait tout. اللي كيعرف كلشي قبل، اللي كيشوف كلشي، واللي كيقدر يذكرنا حتى بسكي باسي او بارافون داكشي اللي داز قبل في الماضي. دونك كي سادريستي لمن كيوجه الخطاب ديالو الديسكور ديالو لمن، دونك كي سادريس ديريكتومون او بوبليك. دونك هو كيهضر مع المتلقي، مع البوبليك، مع الجمهور. اون يوتيليزان لو فوكابولير دو جو تياترال، جوي، ريدو، لوفي، سان رول ايتترا. هادو هما لي زيكسبرسيون لي كيستعملهم. دونك كي لي ليفي برودوي، شنو مور هاد البرولوغ، يعني شنو لي في برودوي مور هاد البرولوغ هذا. دونك سي لا بيرمي دو كومبروندر لي بيرسوناج. دونك هو كيحاول انه يقرب من المتلقي لي بيرسوناج، نفهموهم لوغ ستاتو، يعني شنو كيديروا شنو ما كيديروش، لوغ بونسي ميم لي زيدي، حتى الافكار ديالهم كيقربهم من المتلقي. il casse les conventions théâtrales et crée ainsi une étrangeté, une distance, un artifice. donc c'est quelqu'un اللي كيعطينا ديجا واحد الارضيه اللي كنعرفوها، اللي كتسمح لنا اننا نعرفوا لي بيرسوناج ستاتي ديالهم، لي بونسي ديالهم قبل ما نشوفوهم. دونك كيعطينا كوميم une idée et là les personnages fikra elio. quel est son niveau de langue. donc le niveau de langue est simple et familier. donc il marque la volonté de nous surprendre. donc c'est quelqu'un qui utilise واحد le niveau واحد المستوى ديال اللغه اللي هو عادي وفاميليير متداول. donc relever et les termes qui permettent de présenter les personnages qu'il est l'impression produite. Alors Antigone est petite, maigre, noiraude, fragile, sensible. Donc il حاول انه يعطينا les caractéristiques ou le portrait moral physique d'elle, les personnages. Ismine est la blonde, la belle, l'heureuse. Donc هنا quand même عطانا واحد la comparaison déjà entre Ismine et les sœurs Antigone et Ismine. Donc y a-t-il un temps dominant, expliquer, donner les exemples. Donc le temps est à la fois tragique et familier, cela provoque des ruptures inattendues qui attirent notre attention. Donc mra ki stemel wahed le temps li wa tragique باش انه يبروفوكي لي سونتيمون ديال المتلقي، ميم لا كيوريوزيتي ديالو، لو سسبانس ايتترا، كار لو تراجيك كيميلي على لا في كوتيديان.
Donc, relever les anachronismes qu'il est le rôle. Donc, les belles relieuses, les petits antiquaires, comme un ouvrier, vieille dame et tricote, jouent aux cartes, l'aile, le cuir, le vin rouge, ils nous rendent des personnages plus proches, plus familiers. Donc, les anachronistes, les anachronismes, quand même, les personnages. Tableau récapitulatif. Donc واحد الطابلو اللي كيلخصنا كاع هادشي اللي قلنا دونك لي بيرسوناج لو برولوغ اي تو لي زوتر بيرسوناج مويي ستاتو دونك لو برولوغ بيرسوناج اكستيريور على انتريغ اور ليست دونك لو برولوغ هو واحد لو بيرسوناج اللي كيكون عندنا اكستيريور يعني خارج على لانتريغ على لانتريغ الي اور ليست هو خارج على ليستا اللائحه ديال لي بيرسوناج كومبورتمون دونك بريزونتي كومونت لو ديستان تراجيك دي بيرسوناج fatalité rappelle l'histoire donc c'est quelqu'un qui a oublié l'histoire tarikh qui ذكرنا به qui est présenté qui est commenté qui علق على le destin tragique ديال les personnages donc هذا هو الدور ديالو le comportement ديالو forme de parole monologue donc il parle tout seul donc c'est un monologue qui est répétition registre courant يعني le courant voir familier parfois qui est comme familier tonalité tragique ديما qui يدخلنا la tragédie histoire donc celle du mythe d'Oedipe donc l'histoire تاريخ هي واحد الاسطوره d'Oedipe après la mort des deux frères Éthiocle et Polynice et Antigone ses raisons d'agir alors se pose à Créon par esprit familial accepte sa mort se montre passive et résignée donc هي واحد الشخصيه اللي ديما متعارضنا مع كريون اللي هو لونك ديالها الخال ديالها بار ريسبي فاميليال اكسبت سا مور دونك يعني اكسبتات انها تموت اي سو مونتر باسيف دونك كتبان سيلبيا اي ريزيني هيبوتيز دو ليكتور بور لا سويت دونك لي سو كوني دافونس Non pas, va-t-elle mourir, mais pourquoi doit-elle mourir? Donc, elle lâche radit mouch, mais pourquoi doit-elle chassa mouch? Déjà, la tragédie d'elle, donc la tragédie des mâles, les ruines, le batala, le héros, donc, d'Ima Kei, imouch. Voilà, donc, c'est le distant d'elle. Donc qui mouchou flakhir nitmenna tkunou fhamtou had le prologue hada ce que c'est que le prologue chnou kidir chnou kiyati etc et ntadouni f les vidéos jayin ghadi nhawel nkemmel la suite dial had les leçons li ndoum alaqa ma la pièce de théâtre Antigone et men hna l'tma tbqaw ala khir